مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. ها هن کي ڪهڙو مرض آ لڳي ٿو هي ڏاڍو لاغرض آ. ڊاڪٽر صاحب صحيح ٿو چوي کائڻ پيئڻ ۾ ڏاڍو لاغرض آ. هاڻي هن جي لاغرضي نه هلندي هاڻي هن تي منهنجي مرضي هلندي جي هي منهنجون دوائون کائيندو سڄي عمر منهنجا گيت ڳائيندو. ڊاڪٽر صاحب بابي کي دوا به ڪرائي آ دعا به ڪرائي آ پر اثر ته آڱوٺو به ڪونه ٿو ٿئي. هاڻي ختم صفا ٿي حياتي لڳي نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي نه دعا ٿي لڳي نه دوا ٿي لڳي. لوهه ٿي وياسين نه ڊاڪٽر امان علاج ته ڪري ڪونه ٿو رڳو گانا ٿو ٻڌائي. هي ڊاڪٽر آ يا ممتاز مولائي جو پٽ آ ٽن ڏينهن کان وٺي آيو آ ته رڳو ڪلام ٿو ڳائي. هو ڳائڻو آ مان شاعر آهيان جي هو ڳائي منهنجو ڪلام ته ڪيانس صبح منجهند شام سلام. مان دوائون لکي ڏيندوسانء اهي هن کي کارائجانء. عرض ڪيو آ. عرض کي ڇڏ ڊاڪٽر صاحب توکي في ملي ويندي بس. شعر عرض آ شعر عرض آ. دٻ دٻ ڪم کي ٻڌاء ته بابو بيهوش ٿئي. ڏسي دنيا جا عجب نظارا سائينء جي سگهه سمجهه پيارا. اڀئين ڌرتيء تي اسرار جوڙيا سائين سڀ جنسار. توهان اڳتي عرض ڪيو آ توهان مون کي شاعر سمجهو يا ڪائر سمجهو. مون ٺيڪ ڪيا آهن ڪئي بيمار جوڙيا سائين سڀ جنسار جوڙيا سائين سڀ جنسار. هن کي پئسا ڏئي ڪڍ ٻاهر نه ته جوتا هڻندومانس هزار هن کي ڏسان ٿو وڌي ٿو آزار مٺل وارو ڪر. جوڙيا سائين سڀ جنسار هي ڏيو ته وڃان يار. هي وٺ في. ڇڏ اسان جي جان ۽ هلڻي ڪر. سڀ جنسار. جڳ جو چرخو عجب چلي، سڀ ڪو چئي ٿو بلي بلي، ڪري نه سگهي ڪوئي شمار، جوڙيا سائين سڀ جنسار. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.